عسلامة الناس الكل. Tout d'abord, je tiens à féliciter les نجحوا في الconcours نتاع الريزيدانا واللي ما نجحوا ce n'est que partie remise ou ce n'est qu'un concours قدرة بيتا تعاودوا تعديوه تو تنجحوا فيه. Je me présente أنا اللي مشاني توي كم زدت كي كملت الكورسوس نتاعي ريزيدانا spécialité hématologie clinique. و توي que je vais vous parler sans tarder على spécialité هذيا. Déjà, pourquoi ce choix? Pour être honnête, الحقيقة ما كانش عندي حتى أدنى فكرة اللي أنا باش نعمل hématologie clinique, c'était pas du tout sur ma liste. أنا عديت الكونكور 2018 نجحت. C'était la dernière promo اللي صار فيها chevauchement ما بين l'ancien و nouveau régime. وأنا je fais partie de l'ancien régime. Classement تاعي c'était pas fameux, أما أنا je voulais une spécialité médicale اللي فيها contact avec les patients. في الليست نتاع لي spécialités médicales اللي بقاو le choix le plus plausible c'était l'hématologie clinique ou les débuts نتاعي n'étaient pas du tout facile على خاطر j'étais pas du tout sûr mes spécialités خاطر ما عندي عليها حتى أدنى فكرة في الاكسترنا ما ريتها كان في الكتب وكها. bien sûr بعديك بدلت رايي je regrette pas du tout الشوا اللي أنا عملته. B. Déjà, c'est quoi l'hématologie clinique? L'hématologie clinique, c'est une spécialité très très variée. On fait beaucoup d'hémato-oncologie, donc on traite les cancers du sang et des ganglions, femmes à volet bénin. On touche à toutes les tranches d'âge, nourrissants, enfants, adultes jeunes ou les sujets âgés. Où on traite des pathologies aiguës ou des pathologies chroniques, ou c'est une spécialité qui nous fait des gestes, le quotidien interne, tout ce qui est ponction de moelle, donc les ponctions sternales, les biopsies ostéomédulaires, et on fait beaucoup de ponctions lombaires. Les pathologies sont très très variées. On va du myéloïde, du lymphoïde, le thérapeutique. Le volume de greffe, c'est une sous-spécialité. Donc c'est très très vaste, très très varié. C'est une spécialité très très riche. واللي كل مرة تمشي وتزيد البيبان تتحل فيها على خاطر ça évolue à une vitesse grand V. Tout ce qui est thérapeutique, على خاطر les connaissances en anatomie, en mécanisme physiopathologique, les sont élucidées de plus en plus. Donc sur le plan thérapeutique, tout ce qui est thérapie ciblée et cochée, les hines, كل مرة une nouveauté. Donc لازم ديما تكون up to date. C'est une spécialité لازم ديما لازم une mise à jour. ما تنجمش تقعد ما تقراش فيها spécialité هذيك أو تقعد sur les acquis نتاعك. فولي آخر اللي أنا نحبه برشا في spécialité هذيك كون c'est une spécialité polyvalente qui touche à plusieurs spécialités. على خاطر وقت اللي نحنا on est en contact étroit avec des patients immunodéprimés. Donc لازم تكون عندك un minimum de connaissances في les maladies في la prise en charge نتاع tout ce qui est pathologie infectieuse. Les traitements sont toxiques, il y a une toxicité cardiaque, il y a une toxicité pulmonaire. Donc لازم un minimum de connaissances en cardiologie, un minimum de connaissances en pneumologie. حتى les toxicités rénales, donc les un minimum de connaissances en néphrologie. Ou la spécialité d'IA, on travaille en étroite collaboration avec les cytologistes, donc je mets l'hématologie biologique. On ne peut pas poser le diagnostic, on a besoin d'eux. اللي باش يقراو لنا لي ميلوغرام هما اللي باش يعملوا l'immunophénotypage. On a besoin des cytogénéticiens على tout ce qui est karyotype, les études de biologie moléculaire. Ou également نتعاملوا برشا مع les anatomopathologies, par exemple tout ce qui est lymphome pour typer le lymphome de Hodgkin, les diagnostics نتاعهم histologiques. Donc on ne peut pas démarrer un traitement sans qu'il y ait une confirmation diagnostique. Également نتعاملوا مع les radiothérapeutes على خاطر certains protocoles nécessitent une radiothérapie ou ça a des indications dans certains cas où on nécessite une radiothérapie en urgence.
Donc vraiment c'est une pathologie, c'est une spécialité très très variée, on est à plusieurs spécialités elle est polyvalente. تنجمش تقعد كي juste ان افيس ولا حاجه، لازمك فريمون تلم برشا دي سبيسياليتي، لازم فما حاجات اللي لازم يكون عندك فيهم ان مينيموم. باهي جست حاجه لازمني نقولها لكم اللي هي تري تري امبورطونت على حكايه نهار اخر، معناها على معناها عبد يسانستال في البريفي ولا يقعد في لوبيتال. pour être franche اذا تحب تعمل ليبرال ما تعملش هيماتولوجي كلينيك. مش على حاجه، هو راهو تويكا اون فا فما دي ميدسان دي سبيسياليست كي سون انستالي ان فيل معناها فما ويخدموا زاده بالكدا، اما لا ماجوريتي فيهم كانوا يخدموا في لوبيتال. وهي سي اون سبيسياليتي اللي الحقيقه حلاوتها في البريزون شارج، يعني حلاوتها في لوبيتال على خاطر تبدا اون بريزون شارج عندك بليزيور افي، ساعات تلقى دي تابلو باتار تضيع. البريزون شارج كي ديسكوسيون في لي ستاف على لي كوندويت ثيرابوتيك على تريتمون، ساعات فما دي كا اللي بالحق نحيروا لازم اون ديسكوسيون وما فماش معناها ماهيش ساعات ماشي 1 + 1 = 2، لازم معناها فريمون تو ريفليشي الباسيون شنو البوسيبيليتي اللي عنده، كاين لي كونديسيون نتاعو سوسيو ايكونوميك خايبه، كاينو ما ينجمش يجي ديما لوبيتال، لازمو اون اوسبيتاليزاسيون، ما ينجمش اون امبولاتوار، معناها فريمون ساعات معناها نعملوا دي بروتوكول، معناها هما سو سون دي بروتوكول اما ليميت على كارت، خاطر ساعات تلقى ان بروتوكول كي ني با ابليكابل على الباسيون. مثلا انت تحب تعمل له البروتوكول هذاك ماهوش باش يجي، والا كان باش يجي باغ اكزومبل فما لو ريسك انفيكسيو كانوا يكون تروبينيك وهو ماهوش باش يرجع، سا سير ريان، معناها باش يموت لك في الدار بانفيكسيون. الوغ كون فيت كي تعمل ان اوتر بروتوكول حتى كان باش يكون بلوز اتينيوي، باغ اكزومبل مثلا في الليمفوم دو اوتشكين ساعات اوني اوبليجي باش نعملوا ان بروتوكول اخر اللي هو ينجم عبد يجي فيه نعرفش انا فما بروتوكول جي 1 جي 15، الاخر جي 1 جي 2 جي 3 جي 8، وتعرفوا اللي هو هذاك البروتوكول فيني تري ابلازيون، حتى كان هو اون انديكاسيون لك التريتمون هذاك تي اوبليجي باش تعمل لولين اللي هو جوست نهارين كل 28 يوم، على خاطر يفا اديري للتريتمون. والله لا يقدر الاخر اذا تطلع له سخانه مع مدي ساعه نتاع الليل ولا ساعتين ويسكن في بلاصه بعيده ما ينجمش يجي، كي نجم يموت بانفيكسيون، يكون هو نوتروبينيك وعنده مثلا 0 بي ان اي. دونك فما ساعات دي ديسيزيون تري تري ديفيسيل ا بروندر، ولازمها اون بريز ان شارج، معناها لازمها تكون كوليجيال البريز ان شارج، وساعات دي ديسكوسيون. وقلت لكم برشا حاجات، خاطر ماهيش كيما قلت لكم ماهيش 1 + 1 = 2، ساعات حاجات فما ديكال اللي نقعدوا اونتارت فيهم بالكدا. دونك حلاوتها في اللوبيتال. الحاجه الاخرى اللي كانوا سي فري كو كيما جماعه الكارسينو فما دي تريتمون اللي ينجموا يصيروا لبرا، que ce soit en ambulatoire ولا hospitalisation de courte durée، enfin في كلينيك ولا حاجه. اما فما حاجات اللي باغ اكزومبل يتعملوا كان في اللوبيتال، باغ اكزومبل تو سكي غريف. مثلا ناخذوا ليكزامبل نتاع الليمفوم، يبدا الباسيون اون انديكاسيون ان اون اوتوغريف. في الاوتوغريف الغريف ما فما كان اون انترا اوسبيتالي، داكور. دونك حتى كان يبدا التريتمون نتاعو في البريفي، في الاخر يبا اتيرير في اللوبيتال. دونك حكيت معناها ايفا جو فو با دير اللي ما فماش دي ميدسان ولا ماهمش اللي هين يخدموا في البريفي ولا ماهمش اللي هين يربحوا في فلوس ولا حاجه، نو جي با دي سا. اما اذا باش تحب على اون سبيسياليتي في الليبرال ما تعملش هيماتولوجي كلينيك. دونك بي نمشيو تويكا للي بوين فيبل نتاع سبيسياليتي، ابار كوني هذايا حكيت بالنسبه للعباد اللي يحبوا يخدموا في البريفي spécialité, surtout في بلادنا، خاطر معناها ils sont pas confrontés à ça à l'étranger في les pays développés. معناها
السبيسياليتي عنا هنا في تونس مشكلة ماك تعرفوا سور البلان ايكونوميك ومنا مضعضع شوية في لي تريتمون دونك سا روتونتي على السانتي و سا روتونتي على تو سكي تريتمون الفولي ثيرابوتيك اللي هو كي بوز انورميمون دو بروبليم كان اون اي تري ليميتي الارسنال ثيرابوتيك نتاعنا ماهوش شاسع اون اي تري ليميتي بعد برشا على اللي صاير على لي جايد لاينز انترناسيونال مش par manque de compétences mais plutôt par manque de moyens بعد tout ce qui est thérapie ciblée on est très limité تلقانا في البريمير جينيراسيون هما وصلوا من 10 قداش من جينيراسيون البريز ان شارج نتاع الكنام elle tarde énormément donc والحاجات هذوكم نجمو نحسناهم كلشي معناها ديجا نحنا اون دو فير بريسيون كنا نتحدوا مع بعضنا اون في بريسيون نجدوا لي ريفيرونسيال نتاعنا باش او موان كي تبدا حاجه selon un référentiel on peut faire pression ou on gagne beaucoup de temps ou c'est pour le bien du malade على خاطر ساعات ce qui est malheureux quand ساعات par exemple un patient qui nécessite un traitement en urgence ou en réponse pour maintenir la réponse ولا باش توصلوا للغريف ولا حاجه ساعات يقعد يجري في الكنام امشي ايجا رفو رجي اعمل ريكور درا شنو ساعات يوصل للمحكمه تلقاه مخذي اك تريتمون الا ما هو سيء ما عادش اصلا ينجم ياخذ كي تريتمون على خاطر il a progressé la maladie a progressé ما عادش عندها انديكاسيون دونك هذاك هو حاجه خايبه على الاخر على خاطر هذاك سي لو كوتي ريفولتون في السبيسياليتي نتاعنا ou معناها on perd des malades à cause de ça en plus قلت لكم زاد في les protocoles de chimiothérapie ساعات on est très limité donc à un certain moment نوصل ساعات نهزوا يدينا من عند des patients من على en fait معناها نهزوا يدينا نوصلوا نعطيو toutes les lignes de chimio اللي disponibles في بلادنا tout ce qui est ligne de traitement pas forcément qu'un chimio femme l'immunothérapie femme thérapie ciblée نعطيو toutes les lignes de chimio toutes les lignes de traitement اللي هما موجودين هنا عندنا في تونس اما on est très limité نوصلوا à un certain moment اللي سيء ما عندنا ما نزيدولو معناها juste معناها les soins de support soins palliatifs d'accompagnement باش يكمل حياته le plus dignement possible اللي هي par exemple البرة اللي يمشيو لبرا يقول لك يوصلوا حتى 6 7 لين دو تريتمون و ils n'ont pas de limite d'âge حتى 90 سنه ديما يلتريت ما يقولوش ميساج نخفوا عليه شويه وكها ويوصلوا يعطيو بليزيور لين دو تريتمون وكان في الاخر وصلوا حاروا سيي ما عادش عندهم حتى شيء اللي بروبوزي يدخلوا في اسي كلينيك دونك هذيك هي الحاجه الخايبه اما à l'étranger معناها elle est très demandée comme spécialité وتبيك برشا اللي هين يخرجوا يعملوا دي ستاج وبرشا اللي هين يقعدوا دونك فوالا هذه هي ليماتولوجي كلينيك الحقيقه جونكوراج العباد باش يعملوها سورتو هاني قلت لكم الحاجات سورتو لي بوين اللي لازم يكونوا معناها لي بوين اللي معناها لي بوين فيبل اللي الحاجات ما تمشيش معاك سينو راهي سي اون تري بيل سبيسياليتي و pour changer les choses كيف ما قلت لكم حكايت نتاع تو سكي بروبليم تاع تريتمون كل شيء نحنا اللي on doit faire pression وقت اللي نتحدوا مع بعضنا ونحنا on fait pression خاطر الحاجات مش باش تتبدل هكاكا وحدها لازم لا فولونتي وان بليس on doit faire pression ما نقولوش كهو الله غالب وهذيك هي حل بلاد وكل شيء لا لازم نكملوا نحاربوا باش نحسنوا من الوضع نتاعنا والبريز ان شارج نتاعنا خاطر نحنا هذاك هو لوبجيكتيف نتاعنا كوننا نعطيو لي ميور سوان و بروديغي لي ميور سوان و assurer une meilleure qualité de vie le patient ou une meilleure survie و يعطيكم الصحه سينو جوست انيكدوت باش نحكي على الغريف حتى لي باسيون ساعات يوصل للغريف يبداو يحسبوها عمليه الغريف في الليماتولوجي راهو تتعدى كاين بوش دو سون ما فما لا عمليه لا حتى شيء دونك فوالا
ان شاء الله نكون فدتكم بحاجه و à très très vite ان شاء الله dans un service d'hématologie clinique. Merci.